viewership. ये गाइस हम आ गए काका दस रेट थे दो बीस चलो गाइस हम चेक नहीं लेते 1000 में कितने पैसे हैं 50000 जमे दुआ करनी है Thank you.
نوار دے پتہ دې یو لاک پنځه سال دی
کاکا دس ریٹ تیار استاد دس ریٹ تے ایک اسی جی رائٹ ڈاؤن اس پر رائٹ ایک اسی دوغا خیر آو جی دوغا یہ سب سے پیارا پیا کا اتنا گرم ابلا پانی پیا کا چل دے کا دس ریٹ تھے ایک تیس وگا خیر ایک تیس کا ہے
Yeah.